به نام خداوند بخشنده مهربان. بعداً سلام علیکم و رحمت الله و برکاته. تماشاگران عزیز و گرامی قدر، کسایی که این ویدیو را میبینین تا آخر گوش کنین. ویدیو خیلی هم برای مفیده، برای مردم شریف تاجیکستان خیلی هم دخل داره. امروز میخوام صحبت داشته باشم در باره چیزی که ما و شما شاهد بودیم 6 اکتبر سال روان. مردم شریف قرقیزستان، مردم با غیرت، بار دیگر هم نشان دادن که برای ما مردم تاجیکستان که شما اینا ببینین که ما الان هم که مثلا میشوه که در همین شب روز چیکار کرد، انقلاب کرد. خلاصه نفرایی که همیشه مثلا میگن که کی عمل میکنیم، کی عمل میکنیم، کی عمل میکنیم، عمل این مردم قرقیزستان در برایشون یگان کسی یگان نفری نبود که مثلا لیدر باشه، یگان لیدری که رو با انقلاب دعوت کرده باشه، یا فقط انتخابات پارلمانی گذراندن و دیدن که رایشون دزدیده شد، رایشون گرفتن، حکومت تخلف کرد، سری عمل کردن، گرفتن انقلاب کردن، رئیس پارلمان استعفا رفت، رئیس شهر بیشکک استعفا رفت، چندین کارگرای بلندپایه حکومت قرقیزستان استعفا رفت. ما مردم قرقیزستان ما تبریکش میگم که بار دیگه تبریکشون میگم که بار دیگه هم تونستن موفق بشون. اونم که مثلا یک نفر تلفات یافت اما تقدیر کشور را به دست گرفتن. و هر کسی که میگه که نمیشوه، برای انقلاب نمیشوه، این نکرده نمیشوه، هر کسی که برای شما این گپ میگه، به والله قسم که اون نفر دشمنی ملت نیم تاجیکه و اون نفر هم بزی حکومت های. هر کسی شما را میگه که نمیشوه 100% میشوه. کسایی که میگن که میگن مثلا انقلاب دیگر ای پیش ما 11 اکتبر انتخاب رئیس جمهوری داریم. اینا فرصت در پیشه. شما هیچ کدوم یک مثل ارزنده انتخابات نیستن. اینو میگم میتونین که عمل بکنین. شما با نامزد ارزنده خودتون پیشنهاد کنین. دیدین که رئیس جمهور قرقیزستان گفت که ای سرکه انتخابات میشه و همه کار دوباره میکنیم با مردم. مثلا که گفت هر چیزی چی خیلی که شما میخواین همون خیلی میشه. این مردمی که کشوری که همسایه کشوری ما از ما اگر هزارها تا مثال ای فرانسه و از امریکا و از آلمان و انگلیس ندون به یک کشورها برای شما مثال آوردیم. مردم تاجیکستان چی گفتن؟ اونجا اروپایی خی. اینا مردم همسایه ما قرقیزستان. هیچ کشور، هیچ نیروی خارجی هم نتونست که دخالت بکنه و نخواهد تونست. شما بدونین که برای اگر میگن که مثال زیاد مردم که روسیه دخالت میکنه، روسیه اگر دخالت میکنه در قرقیزستان دخالت میکنه. وقتی انقلاب مردمی شد، مردم که خست، هیچ کار نمیتونه. در همون روسیه هم بعضی همو وین بگیم روسیه هست در قرقیزستان هم مثل 201 در تاجیکستان. وقتی مردم خست، هیچ کس جلوی مردم گرفته نمیتونه. پرقوت‌ترین، پرنیروترین نیرویی که هست این مردم قوایی که هست. برای همین اینا بار دیگر هم اثبات کردن که اینا ببینین که انقلاب فقط عمل کردن در کره. 10,000 نفر تونستن انقلاب کنن. در بلاروس 100,000 نفر خستگیان حاضر هم نمیتونن. این طرزش برای ما و شما اینا نشان دادن که این همین طرز انقلاب میشود کرد. چی طرزی که اونا کردن اون همین طرز میشود کرد که سری گرفتی و پارلمان کشور، قصر ملت، تلویزیون تمام انقلاب شد. این همین انقلابی نمیاد. فقط در یک مدتی که در یک فرصت یک مدتی که میشود همه باید سرجم باشن. اینا میگن غیرت، اینا میگن ناموس، اینا میگن آر. بعد از این مثلا اینا این قرقیزا وقتی این کار رو میکنن در روسیه و در تمام کشورها که باشن یا ابروشون بلنده، چون که دیگه مردم میشناسن یا یعنی ملتی انقلابچی یا یعنی ملتی هستن که با غیرت هم، با ناموس هم، با شرف هم، با اوران. حتی میشد گفت که در آسیای میانه یگانه کشور است که قرقیزستان که با همسایه اینیم در بدیوری ما باید تاجیکا از اینا عبرت بگیریم. گرچند
гарчанде агар ба фарҳанг ба ину нигоҳ кунем, бояд ки оно аз мо ибрат мегирифтанд. аммо имрӯз рӯзеш омадагие ки мо бояд аз оно ибрат бигирем. оно дар тӯли 15 соли ахир севумин бора инқилоб мекунанд. севумин бора. мо дар тӯли 30 соли ахир баъд ҷанги шаҳрвандӣ 30 сол шид мегзара, ҳар чӣ мешава мо мегӯем шукронаи пешвои миллат. аз ин минбар мо барои шумо мегӯм ки ина дар пеш 11 октябр мо интихобот дорем. фурсат айдаст натин. агар ки нафарое ки ҷонибдор буданд ки ҳукумат иваз шава ва дигар шава, ман медонам ки 97% мардум тарафдоре ки ҳукумат иваз шава ба ҷуз 4 та ҳамун лесакҳои авангар. ина фурсат ай пеш марҳамат амал кунен. агар бикунен беҳтарин, агар накунен 7 соли дигар гастарбайтер, чумо, панаехали, ҳамаи чиз боқӣ мемонем. аз шумо дар охири видео хоҳиш мекунем ки бародарои касое ки мана диден, видеоро дар дигарро бирасонен ва дигарронам бибинанд. ина ҳамин чизе ки қирғизо барои мо омӯхтанд, барои мо карданд. шумо бибинен, ҳар вақт тамошо кунед видеоша ки чӣ хеле он инқилоб карданд, дар шабакаҳои интернетӣ ҳама ҷода ҳаст. марҳамат амал кунед. бидуни ягон кас гирифтан амал карданд. боқӣ сарбаланду зинда бошен бародаро. аллоҳ нигаҳбонтон.